سپورٹ کرو، سبسکرائب وی کرو، سب کجھ کرو، کیونکہ اساں بندہ اپݨے منہ نال ݙسیسی کیوں کیتی ویندا، تساں آپ ݙسو ذرا۔ الحمدللہ، اللہ اوندی خوشی ہے، جنی بھرا سارے واسطے مٹھائی گھن آئے، حالانکہ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ دوستو، میں محمد جنید، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل جنی بغدادی آفیشل۔ اڄ میں آیا کھڑا مٹھائی دی دکان تے، تے کیوں آیا کھڑا ہے، تہاکوں پورے ولاگ ݙیکھسو تو پسند آسی انشاءاللہ۔ باقی سنگت لو you تھی ڳیا تے ساکوں سپورٹ کرݨی ہے۔ السلام علیکم بھیا۔ بھیا جی، مٹھائی۔ اچھا، ایویں کرو، 1 کلو ݙیو۔ اچھا۔ بھیا، کتنے پیسے ہیں؟ 750 بھیا۔ آؤ بھیا، یہ۔ اوکے، بہت مہربانی۔ سنگت مٹھائی گھن گھدی سے، اساں ہݨ ویندے پئے سوہݨے بھرا کولو، تے اے سرپرائز ہے، کیڑھا بھرا ہے۔ تو ݙیکھسو، تہاکوں ولاگ پسند آسی انشاءاللہ، سب سپورٹ کرݨی ہے۔ باقی دکان دا ناں کیا ہے گودا مٹھائی دی؟ سویٹ پیلس بھیا۔ کیا ناں ہے؟ Sweet palace. کیڑھی جگہ تے؟ کوٹ ادو۔ کوٹ ادو، نزد کیا؟ طارق بن شہید پمپ۔ تے سٹی ہونڈا۔ جی ہاں، سٹی ہونڈا۔ ٹھیک ہے سنگت، بڑی وی آئی پی مٹھائی ہوندی انہاں دی۔ تے مزید ذرا ولاگ بندہ ݙیہدا پیا ہے، اساں ویندے پئے کوٹ ادو وچوں۔ ایویں ڳالھ نہ گودا۔ جی ہاں سر۔ تے باقی لو you تھی ڳیا۔ السلام علیکم سنگت، آ ڳئے سے اوں بندے دے گھر دے اڳوں، جینکوں اساں مٹھائی ݙیوݨی ہے۔ مٹھائی کیوں ݙیوݨی ہے، تہاکوں بندہ خود ݙسیسی۔ ڄلدے پئے ہیں، کنڈا کھڑکیندے اوندا، اللہ کرے ودا ہووے۔ کنڈا تاں کھڑکائے سے، ݙیہدے ہیں جوان ودے کائے نا۔ ہاں۔ باقی ولا کھڑکیندے پئے سے۔ وسیم ودے، وسیم جی؟ ہݨ فون کیتے، وسیم گھر ٻیٹھے، سݙو جنید آیا کھڑے کو بکو۔ یار، 15 منٹ تھی ڳئے کھڑے کھڑے، حال آیا کوئی کیا نہیں؟ ݙیہدے ہیں ولا ہک واری۔ میکوں لڳدے پیا ستا ہے جوان، تے کتھاں مصروف ہے۔ آؤ سردار صاحب، سردار صاحب۔ بھائی جنی بھرا، آوݨ سر ویڈیو۔ میں گرمی دا کھڑ کھڑ سک ڳیا اتھاں یار۔ ٹھیک ہے، خوش۔ پورا میکوں ادھا گھنٹہ تھی ڳیا اتھاں کھڑے۔ جی میں۔ ترے واری کنڈا کھڑکایا میں۔ اچھا۔ پہلے آکھݨے کائنی ودا۔ ہاں۔ ولا آکھݨے سݙیندا پئے سے۔ اچھا۔ ہٹکی کھڑے، کوئی آوے، میں کائنی ودا گھر۔ ستا پیا میں، تیکوں پتہ ہے، اُݙے رہ ڳیا۔ کݙے؟ ہسپتال۔ اچھا بھیا، تہاݙے واسطے کجھ گھدی ودے اساں میں محبت طور۔ تے ویسے حق تاں سارا بݨدا ہی تے۔ کوئی مسئلہ کائنی۔ ہکا ڳالھ ہے یار، توں کھواویں، اساں کھواؤں، کوئی فرق تاں کائنی۔ رزلٹ ایݙو کر کھڑ وتا سی۔ اے ایݙو ایویں ہے؟ ہاں۔ ہاں، ہݨ سوہݨا لڳدا پیا ہے۔ اللہ دا۔ تے میں آکھیا ویوریں کوں، بھئی میں مٹھائی گھندا پیا، کت واسطے گھندا پیا؟ تے میں آکھیا بندہ اپݨے منہ نال ݙسیسی کیوں گھدی ویندا۔ تساں آپ ݙسو ذرا۔ الحمدللہ، اللہ پاک دا لکھ لکھ شکر ہے، اللہ پاک میݙے گھر رحمت ݙتی ہے، یعنی کہ اللہ پاک میکوں بیٹی عطا کیتی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے اوندی خوشی ہے، جنی بھرا سارے واسطے مٹھائی گھن آئے، حالانکہ یار، حق ساری میݙا بھتریجی ہے یار، ڳالھ اے۔ حق میݙا بݨدا ہا۔ اے گھر کھلا ہے، گھر، سارے بھابھی دے کٹھے۔ توں تاں کھا۔ نہ، نہ، میں کھادی ہے، میں کھادی ہے اتھاں۔ میں کھادی ہے جی۔ پر میکوں لڳدے توں ولا میݙے کوں نہیں کھاسیں۔ ہاں، او تاں کھاساں، او تاں کھاساں۔ او اوں ویلے کھاساں، جیلے میکوں اللہ پاک بیٹی یا بیٹا، او تاں اللہ پاک دی مرضی ہے۔ او تاں ویلے۔ انشاءاللہ، اللہ تیکوں بیٹی ݙیوے یا بیٹا، اللہ خیر او اللہ پاک جو ݙیوے، اللہ اوندے نصیب مقدر وی چنڳے کرے۔ آمین۔ اللہ زندگی اللہ ݙیوے بس۔ باقی سارے ویوریں کوں آکھو یار، ساکوں سپورٹ کرن یار۔ یار، ایندا میݙے بھرا the channel تساں او کرو، سپورٹ کرو، سبسکرائب وی کرو، سب کجھ کرو، کیونکہ اساں ہݨ ایندے تے یوٹیوب دے اتے پراپر کم کرݨے، اساں تاں عید کنی بعد کم کرݨا، ݙوجھی تریجھی ݙینہوار، بہرحال کجھ ٹینشن دی وجہ توں نہیں سے کر سکے۔ انشاءاللہ ہݨ ٻہوں ہی جلد سارے مطلب پراپر کم کریسوں یوٹیوب تے، فنی وی، ہک ڈرامہ وی بݨاوݨے سے۔ انشاءاللہ۔ تے اے تو ڈبہ رکھو، ولا گپ شپ لیندے ہیں سنگت نال۔ ہاں۔ ڈبہ رکھو۔ ساری بھابھی کوں مبارک ݙیوے ساری طرف۔ خیر مبارک۔ جی۔